Mes chers élèves, نكملوا les exercices ديالنا اللي عندنا في la page 73 ياك concernant la production de l'écrit. شنو قالنا هنا في السؤال 9 souligne en rouge les adjectifs employés dans le texte du document 1. غنمشيو le document 1 وناخدو crayon ولا stylo rouge et on va souligner les adjectifs. يعني النعوت ولا الوصف الكلمات اللي كنوصفوا بها اللي مستعملناها في لو دوكيومون نيميرو 1 صافي. يلا نجيبو لو روج ونمشيو. يلا هو لو دوكيومون نيميرو 1 غنشوفو نبداو نقراو ونشوفو لي زادجيكتيف. Notre jolie plage est polluée. Jolie, c'est un adjectif. Pollué. Le sable fin, يعني الرقيق الحبة ديالو رفيعة et doré a perdu sa beauté. Doré تهي adjectif. ذهبية. On ne voit maintenant que les ordures. Des canettes vides. Vide, c'est un adjectif. Des bouteilles sales. Sales, متسخة, c'est un adjectif. Des sacs en plastique et des restes de nourriture. Quelle catastrophe. Ça fait هادوما les adjectifs اللي عندنا في هاد le texte numéro 1. Question numéro 10. قالك souligne en vert les adjectifs employés dans le texte du document 2. La même chose le document numéro 2. غنديرو نفس الشيء. هو document numéro 2 غنشوفو les adjectifs اللي فيه. C'est jeune, les jeunes, enfants qui portent une casquette noire et un t-shirt blanc. هادو les adjectifs participent à la protection de l'environnement. Ils ont ramassé les déchets laissés. Laissés, c'est un adjectif. المتروك. Par des baigneurs irresponsables. Irresponsable, c'est un adjectif. يعني عديم المسؤولية. كيتحملش المسؤولية ديالو. كياكل ويخلي الأوساخ ديالو في la plage. Ils sont contents. هذا لو كونترير ديالو هو ريسبونسابل. كنحيدو هاد ايغي هاد لو بريفيكس هذا صافي. اي جويو دو سيت انيشياتيف صافي. هادو هما لي زادجيكتيف اللي عندنا هنا. relève le mot qui donne une description physique des enfants. يعني غادي تستخرج واحد الكلمه اللي كتعطينا واحد الوصف ديال لو فيزيك يعني ديال الجسم دي زونفون يعني الشكل ديالهم كي دايرين واش كبار ولا صغار. شنو عندنا سي جون زونفون جون صافي جون. هنايا عندنا جو مونطرينا écrire. Complète le texte descriptif suivant en utilisant le contenu de la boîte à mots. هنا عندنا واحد لو تكست وفيه دي فيد حنا خصنا نملؤوهم بهاد لي مو اللي عطينا هنا ديال هاد لابواط. عندنا varié, vernis, grande, content, fleuri, multicolore et endroit. varié هي متنوعة. vernis هي مصبوغة بديك الطلاء لو vernis يعني اللي كيبقى ترونسبارون مي عرفتو لو فيرني داك الصباغه اللي كتكون ترونسبارونت وكتخلي لا بريونس. غراند كبيره. كونطون فرحانين او بلوريال هنا. فلوري مزهره. ملتي كولور متعدده الالوان. اي اندروا مكان صافي. لو جاردان بوبليك دو مون كارتيer اي لو ميور اندروا. شتي هنا درنا اندروا يعني الحديقه العموميه ديال الحي ديالنا هي المكان ولا احسن مكان او لون بو سو بروموني او برانتون فين يمكننا نتجولو في الربيع. Les arbres sont hauts et كي دايرين أشجار عالية ومزهرة دايرة ديك النويورات ديالها في الشجر صافي. sont hauts et fleuris. D'accord. Les plates-bandes comptent des fleurs كي دايرين الورود كيكونوا متعددة الألوان ملتي كولور غنديرو اي هنا غادي يكونوا دو زادجيكتيف غادي نديرو ملتي كولور اي فاريي صافي يعني الألوان ديالهم مختلفة.
اي فاريي يعني والانواع يعني الانواع ديالها عاوتاني مختلفه حيت الزهور فيهم انواع صافي اي فاريي. Les allées sont propres et parsemées de bancs en bois verni. Le bois verni يعني داك الخشب المطلي طيلاء جايه من الطيلاء في هذاك الفيرني يعني اللي كنصبغوا به الخشب صافي. Les promeneurs comme leurs enfants sont يعني المتجولين مع الاطفال ديالهم كي دايرين فرحانين content. راه عندنا واحد l'adjectif content au pluriel صافي. De prendre des photos devant la grande بقات لنا la grande fontaine يعني امام ديك النافوره الكبيره la grande fontaine musicale يعني اللي كتصدر منها موسيقى صافي. هنا عندنا j'écris le premier jet et je le relis يعني غنكتب المحاولة ديالي الأولى وعاد نعاود نقراها. Sur une feuille, décris un lieu, une personne ou un animal de ton choix. Avant de rendre ta copie, relis ton texte et vérifie que tu as coché toutes les cases. ديال oui. De la grille de relecture ci-dessous. صافي غادي توصف تختار إما personne ولا animal ولا une شي حاجة une chose صافي. ايوا غادي توصفها وغادي تقرا وتعاود وديك الشيء وغادي تكوشي وتفيريفي بانك كوشيتي كاع هادو ديال وي وعاد ترد الورقه ديالك للاستاذ ديالك صافي. غادي تختار شي حاجه توصفها. انا وصفت لكم واحد لو بيتي انيمال كوم اكزامبل مون شيو. شنو هو لو شيو؟ لو شيو هو لو بيتي دو شيان داك الجرو داك الكليب الصغيور صافي هذاك هو لو شيو. Mon petit chien est mon meilleur ami. Il est gentil et amusant. J'aime jouer avec lui. Mon adorable chien a des yeux brillants. Il possède une fourrure épaisse et lisse. Il aboie à voix basse. Il n'est plus dérangeant. Le soir, quand je reviens à la maison, j'emmène mon beau chiot faire une petite balade à côté de la mer. Ça fait. Je lui ai fabriqué une très jolie niche dans laquelle il prend sa nourriture et dort la nuit. Ça fait. انا كنوصف الكليب ديالي الصغيور عندي واحد الكليب صغيور وكنوصف فيه شنو كنقول عليه. كلبي الصغير هو مون ميور امي صديقي المفضل. إلي جونتي هو يعني ظريف اي اميزون هو ممتع. جيم جوي افيك لوي يعني احب اللعب معه. مون ادورابل شيان يعني كلبي ادورابل يعني المحبوب. ا ديز يو بريون يعني عنده عوينات كيبريو. Il possède une fourrure épaisse et lisse يعني وعنده واحد الفرو شويه غليظ ورطيطب. Il aboie à voix basse. aboie هو الصوت ديال الكلب ديك النباح كنقولوا لو شيان aboie يعني الكلب ينبح كيفاش بصوت منخفض يعني الصويت ديالو حيتاش صغيور. Il n'est plus dérangeant يعني انه غير مزعج. Le soir quand je reviens à la maison يعني في الليل في العشيه ملي كنرجع للدار j'emmène mon beau chiot كناخذ الكليب ديالي الصغيور faire une petite balade كنديه يخرج يدور شويه كيدير واحد الدويره صغيره à côté de la mer بجانب البحر. Je lui ai fabriqué une très jolie niche يعني وصايبت له واحد لا نيش très jolie رائعه جميله جدا. لا نيش هي ديك لا ميزون فاش كينعس الكليب داك لا بيتيت ميزون ديال لو شيان اللي كنصايبوها له اون بوا هذيك هي. دون لاكيل il prend sa nourriture يعني وفيها كياخذ الطعام ديالو الغداء يعني الغداء ديالو اي دور لا نوي وكينعس في الليل فيها صافي. هذا واحد لو بيتي تيسي انا درتو لكم تقدروا تاخذوكم اكزامبل تقدروا يعني غير تاخذوا يعني هكا غادي تمشيو في الاكزامبل ديالكم تختاروا اون بيرسون ولا كيما درت انا ان انيمال او بيان ان ليو
شتي كاين بزاف ديال لي شوا. وفي التالي تاكد بانك كوشيتي كاع هاد لي كاز ديال وي صافي، بانك j'ai prêté attention aux éléments de l'image, personne, lieu, couleur. J'ai utilisé des adjectifs qualificatifs, j'ai utilisé la comparaison comme tel. J'ai écrit des phrases correctes et ordonnées يعني كتب جمل صحيحة ومتسلسلة. J'ai respecté la ponctuation يعني الترقيم. J'ai relu ma production pour corriger des fautes d'orthographe وتعاود تقراها باش تصحح الأخطاء الإملائية إلا كانت عندك صافي. ايوا وعاد عاد كتعطي الورقة ديالك للأستاذ ديالك صافي. يلا mes chers élèves, c'est la fin de cette séance. À la prochaine, Inch'Allah.